کہ ما اے چنچوکا ما اوشتاتگاں جو لیاری یک مشہوریں جاگہ ہے۔ دا سمجھو کچکی بوستی، پشی بوستی، ما اوٹا پیپیا دا۔ ما یک سینی ءِ واسطہ، چکی ءِ واسطہ بروئے چیشی۔ ادا و نوکری نے، شما سین چیا کنتا؟ دنیا ہمائی ءَ تو ہوتا ہے۔ جی ہو۔ بلے آئی ءَ تیر ترا وتارا تو نہ لگتا؟ مارا لگڑے، مارا 20 برا گوار کو بمبے دا جتا ہوا۔ حقیقت میں 500 روپے واسطہ میں ووٹ دیں پیپلز پارٹی ءَ۔ بریانی واسطہ بھی؟ بریانی؟ یار 500، 300، 200، ما کپتگے قومی یار، میں نہ پشتا یا نہ دیما یا، میں بزگے قومی۔ اچھا، الیکشن مارنگ دے بلاول پوچھتا، تو کیا ووٹ دے؟ ہاں، مارنگ اور بلاول بوتا، ما مارنگ دیا ووٹ۔ مارنگ ووٹ دے؟ ہاں۔ بلاول نہ دے؟ نہ دے، نہ دے۔ جی مارنگ، ما یانچیا برے کو۔ مارا کس کارا نہ بارتے، ما بے روزگار درو نشتگے۔ خالی ووٹ بھی دیے۔ من لوٹے منشیات، منشیات مئی نوجوان درو تباہ یا بزگاں۔ ہمائی ءَ ووٹ ءَ بدے تو باندا روچی 19 20 بی تو یہ دروازے دپا روے ٹک ٹک کنے، آ مئے واسطہ حاضر ناظر بی۔ ما گوشی ما واباں، ما گوشی منی وتی کار بازاں۔ انا۔ السلام علیکم گلے چاروکاں، امید شما درو جوڑ وش درائے اور اللہ تعالی شمارا درستاں وش و سلامت بکاں۔ مرچی دگہ یک ویلوگیا ما استے روگے لیاری، انچو کہ زانے کہ الیکشن صرف و صرف 7 روچ بچتا اور الیکشن جو تیاری ہیں عروج سرا ہیں، گیما گیمی لگتا۔ تو انچو کہ ما شمارا وتی لاسٹ دو ویلوگ استے شرافی میتگا، شالی میتگا، جو کہاں دوئیں شرافی تا، بلے ما الگ الگ علاقہ یعنی استے سروے کو۔ تو مرچی ما اشی درکپگیں پا لیاری واسطہ، منی گنا اشی پشتا ایک ظاہر ہے نا۔ ہاں جان۔ گلے چاروکاں، ما ہمشیں لیاریا سر بیتگاں، انچو کہ منی شمئے پشتا دیت کنتے کہ ما اے چنچوکا ما اوشتاتگاں جو لیاری یک مشہوریں جاگہ ہے۔ آئی چہ علاوہ مارا کمو لیاری بابتا گوشاں کہ اے جو لیاری ہے، اے بھٹو ٹیما یا پیپلز پارٹی والا ہمیں کلیم کنا کہ اے استے جو لیاری ہے، اے پیپلز پارٹی گڑھ ہے۔ انچو کہ بھٹو آ گوشتا کہ ادا ما استے کمبائے بھی بوشتارینے، تو مردم ادے مالوک جو استے آ اوٹا وتی ہما کمبایا دینتے ایز اے پیپلز پارٹی پلیٹ فارم ہے، یعنی کہ آیانی انچا، ہمینچو یعنی کہ جنون انت۔ لیاری ہما رہے، لیاری مالوک کے مردم چیچگاں۔ اور یہ دیکھیں کہ چیزیں میں شمارا کلیئر گوشاں کہ جو اے لیاری ہیں، ادے جو ووٹرانی تعداد ہے وہ تقریباً 6.75 لکھ ہے۔ انی چکائیں، انی کی کوئی سینسس نہ بیتا، مردم شماری نہ بیتا، تو ما گوشت نہ کنے۔ آئی چہ علاوہ لیاری استے ادا بلائیں بلائیں ریپر بھی یعنی کہ درت کن۔ ادا شریں سنگر او شریں باکسر، شریں فٹبالر، یعنی کہ تو ملٹی ٹیلنٹڈ مردم ادا نشتگاں۔ بلے اے ہمیں بابت انچو کہ ما شمارا گوشگا تے کہ پیپلز پارٹی گڑھ ہیں، 2018 استے ادا بلاول بھٹو زرداری آ، شکور شاد جو پی ٹی I ایک نمائندہ بیتا، آئی نیمگا استے، آئی آ تقریباً 10 یا 12 ہزار ووٹ مارجنا چہ استے آئی کٹتا۔ نی تو بیا رہے 2024 الیکشن آ لیاری عوام چے سوچگے، آ چے سوچ دارے، کیا ووٹ دیگ لوٹے، ہمیشی واسطہ ما ادا اتکنگا الیکشن سروے آ رہے مالوک گنا ملنے، میں گنا ہمراہداری کنے۔ چاروکا ما انی ہمشیں سر بیتگیں لیاری و صادر بر لائن آ ادا استے، این اے 239 سے اور پی ایس استے یکے۔ صادر بر لائن والا مردماں استے ما جست کنی تے اور کیا ووٹ دائیگاں آئیگاں۔ ہما درو چیزاں بیائے منی گنا ہمراہداری کنے، ما شمارا درستاں یہ چیزاں پیش دے۔ السلام علیکم کاکا۔ السلام۔ اور چونے وشے برابر ہے؟ شکر ہے الحمدللہ۔ اچھا، ادا اکثریت کئی گئے شما کیا ووٹ دائیگ لوٹے؟ ما زیادہ استے پی پی آ ووٹ دیں، زمانے چے ما ووٹ دے گئے پیدا کے ہمیں یکے شخصا ادا سمجھو کچکی بوستی، پشی بوستی ما ووٹا پی پی آ دے۔ بلے کاکا، الیکشن جو بنتے ہیں، آ الیکشن ہما واسطہ بنتے کہ مالوک کے یا ہما شہر یا ہما میتگے استے حالت تبدیل بہ بی۔ یہ حالت ما ادا آئیگا بیتگاں، پرشتگیں روڈ، مینولے آپ، تو یہ تبدیلی نیت کا، تو یہ تبدیلی ادا نہ تو نہ لوٹے کہ ما انچیں مردم بیاریں کہ میں حالتاں تبدیل بکاں۔ ووٹ دے بچار آتی وتی سرا حقے۔ ما ادا اے واسطہ اتکگاں کہ مردم رائے چیاں۔ ما اے نہ گوشاں کہ شما ووٹ کیا بہ دیتے۔ انی فی الحال بچا لیاری توکا الحمدللہ جب ناصر کریم اتکا، شکر الحمدللہ کمو کار وغیرہ، کار مار بہ گئے۔ سمجھو ہمیں واحد شخص ہے، ما وت اور بیتگوں، ما کنائینتگاں نا۔ اچھا کاکا، تئی چک کجا وانگا؟ کجام اسکول وانگا؟ پرائیویٹ وانگا؟ وان نا، انی نہ وانگا، انی منی ماسی چیشی، ماسی چیشی، ماسی تو کیا ووٹ دے؟ مانی ووٹ پیپل پارٹی ہے گے۔ چیا، مطلب، اگر مطلب جست بکنا کہ تو پیپلز پارٹی ہے، کہ چیا ووٹ؟ ہے گے، ما اصلاتی سر چس کوتا، بھٹو نشتہ بیتا، آ ٹیما تیر بیتا۔ نا، آئیا چہ رند تلوارے۔ تلوار نہیں۔ اچھا، نا، تیرے۔ تیرے۔ پیسرا تلوار بیتا، انی تیرے۔ پارٹی تو دئی ہے۔ 2018 دا شکور شاد کٹتا نا؟ شکور شاد۔ شکور شاد بی بی تری، تری دگرے بی بی، نا، بلے مئے ووٹ یکینے کہ۔ نا، ووٹ تے ہستے، مطلب، ووٹا تو دے، تو اے واسطہ دئیے کہ منی توکا تبدیلی بے، منی چکانی حالت شر بی بی آؤ۔ لیاری توکا کوئی اچھے پارک ادا، اے نا۔ کائے کار دا؟ ادا کس کار نہ دا، مئے چکا وت وتی کار وت درگیج کا۔ گڑا اے دنیا نندی کہ بے ووٹ بدے، تا ما ووٹ کے رہی دئی۔ نا، چے، ما یک سینی واسطہ، چکی واسطہ بروے چیشی۔ ادا و نوکری نہیں، شما سین چیا کنے تا؟ یا نوکری نہیں، نوکری ما وت درگیج کا۔ مارا ضرورت نہیں شمے نوکری ہے۔ بھٹو زندگ بیتیں، بھٹو زندگ بیتیں، بھٹو یک شریں مردمے۔ آئی بلکہ آئی گوشتا شی من لیاری پیپلز چے پیرس کنا۔ صحیح ہے۔ اور پدا دومی بیتا محترمہ۔ نی بلے محترمہ جو وتی جند نئے نا پارٹی ہیں، آ پارٹی ہما رندا آخری رندا استے بلاول 2018 دات کا، انی آصف آتکا تا پیری دو روچا پیسر۔ انچوشی گڑا جب فرق نیا آئے گئے تو آیاں چی شما سوال کدی جست کتا؟ ما سوال جست نہ کتا، دروگ نہ بندی۔ ما کہ نہ شتگے، ما سوال جست نہ کتا، ما وتی میتگا بیتگے۔ ما دیما نہ شتگے، اس ما درو مسلمان ہیں۔ یک حدیثے بھی ہستے کہ اللہ تعالیٰ آیانی حالتا تبدیل نہ کا جب تک آ وتی حالتا تبدیل نہ کا۔ گڑا اے حالتا شما کدی وت تبدیل کن؟ اللہ تبدیل نہ کن۔ نہیں، اللہ وت تبدیل نہ کن۔ جب تک ما وتی نہ کنے نے، اللہ کو وتی تبدیلی کن۔ نوکریاں ماسی گوشے کہ نوکریاں نہ دیاں شو۔ نوکریاں نا جو ہستے نا بچا انی کسانے طبقہ مردماں، نوکریاں نا کسانے طبقہ مردماں، آ جو ہستے بائے کننتے۔ اچھا۔ سمجھتے؟ ہمیں مردم جو کسے مردم مطلب پارٹی والا با نا؟ پارٹی والا با۔ پارٹی والا بیا، کونسلر ہاں۔ کونسلر نوکری ملے، وتی لوگا پر کن، وتی چکا لگائنی۔ تا انچو کہ شما گوشداشت کہ آ گوشگا کہ ما ادا ہستیں پیپلز پارٹی ءَ چہ ما عشق ءَ جنون ءَ جو محترمہ ہیں، ما کہے ہما بھٹو ہیں، ہمایانی عشق ءَ ہستیں ما ادا ووٹ دینا۔ تو انگا ہما نظریہ اشانی الگیں، ہما محبت، ہما جنون الگیں۔ تو ما ہمیں کوشش کریں کہ یعنی کہ ادا دگے چی چیز ہستاں جو اشاں پیپلز پارٹی ءَ داتگا، جو چیئے کہ اکثریت اشاں شروع ءَ چہ یہ ووٹ ہستیں، یہ پیپلز پارٹی ءَ دئیگا آئیگا انتے۔ تو انی بھی ما ہمیں چیز واسطہ اشانی کرا جستات کریں کہ شما اگا ووٹ ءَ دئیتے، کجام پارٹی ءَ دئیتے، انچو کہ شمارا بار بار گوشنا کہ کوئی منی استے پارٹی، کوئی پارٹی کیمپین نہ نا، یہ ایک سروے، یہ سروے تہا ما شمارا کلی یہ پیش دارگ لوٹے کہ ہما مالوک جو شروع ءَ چہ ووٹ دئیگا آئیگا، آ استے آیاں ہما پارٹیاں چے چے داتا شروع ءَ چہ سٹارٹنگ ءَ چہ۔ انی ما رہے دیما منی اللہ ماسی بھی نشتا، ماسی تو خبر کنے نا، میں گونا الیکشن بارو ما ترا جست کنگا اتکیں، ما شرابی ءَ چہ اتکگاں تئی کرا بچا۔ ادا چیزے اسٹال بھی جتگی یا چیزے اسٹال جتگی اور ہمیں جست کنے کہ ماسی یہ الیکشن ءَ کیا ووٹ دے گا، کیا ووٹ دنتے۔ صدر بار آئیں، ما شمارا بار بار گوشی انگا ما صدر بر تو کہیں لیاری تائیں۔ ماسی الیکشن آئی ہے، صرف 7 روچ ہستے الیکشن۔ اور یہ ملک کی 16می الیکشن ہے، 15 الیکشن شما کیا کیا ووٹ داتا ہے، شمارا خبر ہے۔ ما کسا بھی نہ داتا، ما صرف یکے نہ ووٹ دیں۔ دلا تیر بجا۔ اچھا، دلا تیر بجا تو، دلا تیر بجا ہمائی تو ووٹا دے۔ جی ہو۔ بلے آئیے تیر ترا وتارا تو نہ لگتا؟ مارا لگڑا، مارا 20 برا گوار کو بم بیدا جتا ہوا۔ ہاں نا؟ گڑا تئی کار چی کتگی تئی؟ ہچ۔ گڑا تو ووٹ چیا دئیے؟ محبت چے دئیے؟ اے منی دل تو کیاں بس۔ اچھا، مارا مدیاں۔ ہاں۔ ما ووٹ ءَ دیں۔ تو نہ لوٹے کہ منی چکانی، منی منی چکانی زندگی، ما صرف یک کارے گوشتا، منی چکا نوکری بھی دیے۔ ابھی نہ داتگے؟ اے نہ۔ گڑا تو نہ لوٹے کہ اگاں مردم پارٹی ءَ چینج کنتے، پارٹی تو چینج کتا چارتا کہ کسی دگہ کیا ووٹ اے نہ، کہ ہمیں حالت تبدیل کنتے۔ منا گوشتگ ہے، ہاں۔ ہمیں ٹیم پی ٹی I اتکگ اتا۔ ہاں۔ منا گوشتے ووٹا بدے، مطلب ما ترا نوکری دے۔ گڑا ما گو ما نہ دیاں۔ ہاں۔ چیا نہ دیاں؟ شما مارا رندا پجا نیارے۔ صحیح۔ ما ووٹا شمارا دے، رندا شما مارا پجا نیارے۔ گوشی ان ما شمارا نوکری دے۔ ما گو نوکری، ما یک چشی نکارا باندا تو بیا، ما کورٹا چشٹا می کرا، اس من لکھ بدے، ما تو لوگا پورے ووٹا شمارا دے۔ صرف من چکا نوکری بھی دیے یکی۔ اچھا، آخری رندا ادا پی ٹی I کٹتا شکور شاد تو ووٹ داتا بیتا؟ ما شکور شاد نہ داتا نا۔ بلے کٹے تگی رچے۔ کٹے تگی۔ کٹے تگی کجا داندگی؟ 4 سال بیتا بڑا۔ داتگی، داندگی۔ بیتا شما؟ کئے؟ شکور شاد یاد کا؟ کجا ادا میں؟ ہاں۔ انا؟ نہیں تا۔ آصف آتکا بیتا نی دو روچ پیسر آصف۔ من خبر نہیں، من شوتگے تو۔ تو پیپلز پارٹی جی من خبر، مارا نہ گوشتگے نا۔ انی سو بھی اتکا من گوشتے، اوشی او دو آصف اتکا نی دو روچ چرند بلاول کے تے پدا۔ اچھا، بلاول بھی 2018 یک رندے اتکا، نی پدا الیکشن میں آصف اتکا۔ اے چونیا اوٹا کٹا پدا نیا آیا چیا؟ من بھی ہمیں چارے، مچا شما ووٹا کٹ چیئے نا۔ ناصر کریم مئے کرا الیکشن ءَ گوشتی، گوشی، مگو بچا، ما یہ سر یک بری شم بیا، مئے گلیاں بچارے، مئے روڈاں بچارے، مئے منولاں، مئے آپاں بچارے، یہ کہ چون؟ ان۔ گوشی، ما کائیں، انشاءاللہ، ما کٹے، ما کائیں۔ کٹے تی کجے، ما وانگا ناصر کریم نیستا چی رنگی۔ صرف ما ہما روچی دیستا کہ ادا جلسے اتکا بیتا، ہما روچی من دیستا۔ آئی ءَ چہ رند پدا تو ووٹ داتا، آئی ءَ چہ رند پدا نیاتکا۔ نیاتکا۔ گڑا تو پدا شتگی جست کتا؟ ما چی جست بکنی؟ ہاں بے مارا جست بکنا۔ ہمیشی، ہبر ہمیشی، بلے تو ووٹ داتا تو برو جست۔ ما جست کنگا شتگی، گوشی لوگا نہیں۔ گڑا کجا آیا نا؟ ووٹا چہ رند رو بال کنا۔ گڑا بال ہے۔ بچے، اے خانہ خراباں۔ اے۔ ٹھیک ہے، گوشگ لوٹی چیزے کہ ادا نیا آیا، کوئی شکایت ہستی تو؟ گڑا شکایت ہستی، کس ادا نئے مئے کرا۔ پیپلز پارٹی بھی کس نئے۔ پیپلز پارٹی کئے نا نمائندہ کئے، مئیا بگوش۔ یک پیسر ہم تا لالا پرویز آ۔ ہاں۔ پدا دگہ کیا؟ اے کیا مختیار؟ ہمیں یک دگہ سوال ہے، ذرا جس کو ہمیں پیپلز پارٹی دورا ادا اشی گینگ وار، منشیات، 7000 بچک ادا جنگ بیت، ہمیں پیپلز پارٹی گورنمنٹ ءَ بیت، اے خبر ہے ترا؟ اے منا خبر ہے سجی۔ گڑا آیانی خون ءِ کوئی حساب نیست۔ انا، حساب ہستے۔ ہاں۔ اے وت وتارا گینگ وار اشانا بنائینتا۔ پیپلز پارٹی ءَ تو نہ بنائینتا نا۔ گورنمنٹ ہمائی بیت۔ الطاف حسین آرتگا۔ یار یہ اڑے الطاف حسین گوار کو سودو پانک بیتا عزیر بھائی کرا۔ عزیر بھائی بیچارگا شرے کار کتا، من نہ گوشی عزیر بھائی خرابے کار کتا۔ پارٹی اوڑا نگتگا چیئے گورنمنٹ ہمائی نہیں۔ اڑے بابا، بلے مئے سر باتا کپے، مارا ہچ نہ لوٹی، بس ختم۔ کالی ما وتی ووٹا دیاں کایاں۔ دیاں نی وا پیپلز پارٹی ءَ ووٹ مردم دگہ کسی بھی نہ دی۔ واسطہ دنتے کہ مارا چیزے بملی۔ مارا مملی۔ مارا مملی۔ چیا؟ میں صرف بلاول بھائی بوشتی کر۔ ہاں، اوشتی۔ زندہ باد۔ رہنی نیما ماسی شمے ماشاءاللہ تاثرات اشکتا کہ ماسی انگا تک ماسی جو ہما عشق ہے، ہما محبت ہے، ہما بلاول، یعنی کہ محترمہ ءَ چہ رند بلاول، بلاول ءَ چہ رند آصفہ ءَ۔ ماسی اشی مارا ہچ نہ لوٹی، بلے ما وتی ووٹا پیپلز پارٹی ءَ دے رہے۔ نیما چارے۔ ماسی نشتا وتی بجیا و پکوڑا پچگیں، بجیا بہا کنگیں، آئی ءَ جست کنیں کہ آئی ءِ حالت توکا چکا تبدیلی اتکا، انچو کہ گندگے شما، اے درائیں چیزاں ما ادا ماسی ءَ چہ جست کنیں نا۔ السلام علیکم ماسی۔ وعلیکم السلام۔ ما شکر وش جوڑ۔ اچھا ماسی، ترا اے خبر الیکشن بیگیا؟ منا خبر بھی نہیں الیکشن بیگیا، ما وتی لاپے اوشیا۔ اچھا، الیکشن بیگیا، یہ ترا خبر نہیں۔ جو پشتا الیکشن بیتگا، اودی تو کیا ووٹ داتا؟ ووٹ داتا، ما بے نظیر داتا۔ بے نظیر وت شتا، نی آئی پارٹی بچتا۔ بارے کئے نئے، کئے اوشتاتا، کئے نہ اوشتاتا۔ کجا زانا مارا پیسہ ملی، مارا روزگار ملی، نہ مئے چکانا روزگار ملی۔ کس ءَ ہچ نہ ملی، ہرچی ووٹ کٹی، وتی واسطہ کٹی۔ گڑا تو ماسی، گڑا ہمیشہ پدا ووٹ ءَ شما چیا دیتے جو اوشتاں؟ ما نی ما گوشتا، اے سالی ما ووٹ کسا بھی نہ دیا۔ گڑا تو کسی ءَ، کسی نہ کسی ءَ دئیگی نا، تو کیا دئیے؟ ما کسا ہی نہ دیا، من اندر دا بجیا پچا، ہرچی ووٹا پر بے کبے بجیا بیوا۔ اچھا، تو ماسی گوشی کہ بھئی، دا بیا بجیا وارے، بلے ماسی، یک خبرے۔ نا، پیسہ ہے ترا۔ نا، پیسہ ہی سرا، ترا ظاہر ہے، تو مفت والا کہانی نہیں نا۔ اچھا، اچھا ماسی، یہ گوشگا۔ ایک ٹیم، ایک وقت ما ووٹ پر کتا، ما چی حاصل کتا؟ چی فائدہ؟ ہچ بھی نہ بلے تو بیتا۔ شروع چی ووٹ دے گے آئے گے ماسی؟ گڑا اے فرق نہ اتکا، گڑا تو پدا جست نہ کتو کدی بھی؟ اے نہ ماسی جست نہ کر، پلانی پبلک کے جست نہ کتا، ما چی جست کنر کا؟ تو بھی تو ووٹ دے گے نا، ترا بھی یک حقے ہستے نا۔ یکی ووٹا کٹی پبلک۔ یکی ووٹا بھی آرتا پبلک۔ اگا بلے کٹی تے بلے ترا تئی توکا تبدیلی آرتگی داتگی ترا؟ چی نہیں آرتا، منی گلی ءَ برو بچار راہ، منی گلی ءَ نہ پترک بھی نبی، برے ما ترا حملہ کنا۔ آئے گا چارتا، آئے گا یکی من۔ یہ ہمارے منی لوگ ءِ گلی ہے، گٹر پر بیتا، ہفتگی بھی آپا تی من لوگ کاپر پر بیتا۔ ہمیں وڑا تے۔ ہرچی کٹی وتی واسطہ کٹی، مئے واسطہ ہچ فائدہ نہیں۔ گڑا ووٹ نہ دے تو؟ دیوار وقت پکا۔ ووٹ دے گا ما بولا بلے۔ پھر تو گڑا ووٹ بھی دے۔ الیکشن بائیکاٹ کتا، ووٹ نہ دے۔ ما دیاں چیا نہ دیاں، نی تئی اندازے ما ووٹا کیا دیاں۔ ہما تئی واسطہ شر بھی۔ یہ گینڈا سوامی آ۔ اچھا، ووٹا موشا ہمائی بدے جو تئی واسطہ شر بھی بھی۔ تئی خیال کئے؟ ہمیں گوشیں۔ کئے بھی شر بھی؟ ماشا مثال کہ یک بری ہمائی ووٹا بدے، تو باندا روچی 19 20 بھی تو یہ دروازے دپا روے ٹک ٹک کنے، ہمائی واسطہ حاضر ناظر بھی بھی۔ وہ مگوشی ما واباں۔ ما گوشی منی وتی کار باز انا، بلکہ منی یکے ووٹا کٹی، یکے ووٹا منی یار دنت۔ بلے یکے گوشگے ماسی من جسکو گوشی ما جو ما کٹائیں تکا، آئین کرا ما شتن گوشی جب بھی روے آئے نہیں، رواں کو جا آگے الیکشن رند۔ صحیح گوشے، صحیح گوشے۔ رواں کو جا۔ بچا مارا انگا کارے نہ کپتا، مار کسا ووٹ داتا، ما کسی کے رہی نہ شتگی انگا۔ نہ، تئی تو ونی گوشگے تے منول بھی نہیں، تو شی نہیں، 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 کیا بروے جست بکنے۔ ہمائی ووٹ داتا، ہمائی کرا برے، ہمائی ووٹ دے، ہمائی کرا برے نا۔ داتا تیرا ما کجا تیرا بے پٹے، تیرے مالک کئے بیتا، کئے نہ بیتا۔ تو بلے صحیح تیرا ہے۔ دئیے تو پجا بھی نہیں رہے کیا؟ کیا کئے نہیں آؤ۔ نی منا خبر چول، نی منا بگا نی تیرے کئی مردم۔ ادے؟ ادا نبیل گبول شی اوشتاتا؟ نبیل گبول تیرے گے۔ نی ما گورا نی ما تیرا دے آنی نبیل گبول رو گفتا گے نا۔ نبیل گبول نی منا خبر پڑے۔ نی سرا مالا خبر نہ پڑے تا کہ نبیل گبول ہے، پلانی گبول ہے۔ ہاں، شرے، ماسی تی مہربانی، ما تو پکوڑا وارے نہیں نا مارا۔ تی مہمان ہوا۔ واہ، وار پیسہ بدے وا۔ پیسہ گڑا شے نا پیپلز پارٹی والا چے گر پیسے ہاں۔ پیپلز پارٹی والا۔ منا پیسہ بدیے۔ انشاءاللہ ماسی گونا میں کسان کے مذاقی بھی کو ماسی ہمشے جا۔ ہاں، واجہ تو کجا روگے تو اے الیکشن تو ان چیزیں گوش گئے تے چی؟ السلام علیکم بھائی، چے حال ہے؟ وشے جوڑے طبیعت وشے؟ میں ایم این اے نبیل گبول صاحب گوشی من لیاری والے نما کسہ کا کنا نی ما کیا ایم این اے وتی ووٹ بدیں، ایم پی اے یوسف سینیٹر ہم ووٹ بدیں۔ اچھا، یہ ابر است تو ووٹ کیا ووٹ دے؟ ما یار گوشگے چکر ملیان کمو دیما بیارے شرے۔ جو کوئی بھی ملا بھی، کوئی بھی ملا بھی، کوئی بھی۔ ترازو کتاب کہیں؟ ترازو بھی کتاب بھی، کسے بھی۔ ان نہ مسئلہ نہیں اچ نہ کہیں۔ تو یہ حالت تبدیل نہ تھا، پیپلز پارٹی پہلا ووٹ داتا نا؟ یار، باز بیر ما ووٹ داتا، یک بیر ما 70 ووٹ داتا۔ یوکا؟ اکیلا، ٹپے میں ٹپا، ٹپے میں ٹپا۔ تیر پہ ٹپا۔ آؤ۔ انگت لگ میں حال ہمشی۔ تو میں حالا گندگا ہے۔ انی ملیاں نہ دیاں۔ جب تلک نی زندگا ملیاں نہ دیاں۔ اچھا، یہ ابر راستے، یہ ابر راستے ویڈیو جو الن تے ما دیتگا سوشل میڈیا۔ جی ہاں۔ یار لیاری بی بی یا انچیں الیکشن ٹائم بی بی تے اسی بس لیاری والا ہمچو زار بے با، بلے ہما دلا تیر بجا والا گانے بجا، اسی کایا ناچ کنانا کایا ووٹ دے، یہ حقیقت ہے، یا اسی جواب ہمارا۔ حقیقت ہے، بالکل حقیقت ہے۔ میں 500 روپے واسطے میں ووٹ دیں پیپلز پارٹی یا۔ بریانی واسطہ بھی؟ بریانی؟ یار، 500، 300، 200، ما کپتگے قومی یار، میں نہ پشتا یا نہ دیما یا میں بزگے قومی۔ میں تبدیل کرنے کی کوشش ہو۔ میں حال تبدیل نبی، جب تلک اللہ تعالیٰ قرآن پرمائے نگے، جب تلک اللہ تعالیٰ قرآن پرمائے نگے، میں وتارا میں چینج نہ کنے، کو چے میں چینج بھائی۔ اب 500، 300، 200 واسطہ میں ووٹا دیں اللہ کو۔ شرے مہربانی جان۔ اور میں دومی جو میں یکے بیتا کہیں نامی رفیق انجینئر، آئیے تو میں قوم گوشی 500 واسطہ جنین۔ انجینئر والے ویڈیو اتکئی۔ جی ہاں۔ 500 روپے واسطہ۔ 500 واسطہ میں جنین، منی مات گوار، ماما، ماما بلوچ۔ Thank you sir. اتکیں ادا انچو گوشگاں کہ مشہور لیاری یک مشہور مردمے استے، اے عابد شاکا جو باز مشہور سوشل میڈیا ہے، یک مزنے یعنی کہ یک فنی تو گوشت کنے کہ فنی ویڈیو انت تو کئی بنائیں تے۔ او تو دیما ظاہر ہے تے عابد شاکا گونا ابر کنے، گپ و تران کنے۔ چارے عابد شاکا چے گوشتے؟ بیائے۔ اڑے عابد صاحب جوڑے ڈڈے برابر ہے، طبیعت وشی دے، خیریت ہے۔ تو حال کم بارے، یہ الیکشن آئی گیا، ترا خبر ہے نا؟ او، او، الیکشن بھی گیا، او، او، تیاری ہستی نہیں ہستی؟ او، منی ہستی، ما بھی ہمیں چاہ رہے یار، کوئی شرے انچے وزیر اعظم بے بنی جو۔ تو کیا ووٹ دے وارو؟ ما سے یہ ما بلاول بھٹو بھی یا عمران خان بھی، کوئی بھی وزیر اعظم ہے، میں دو وزیر اعظم آتے۔ تو تئی لیاری والا کیا ووٹ دے دی گلا؟ میری خیال سے عمران خان بزنتی ہے، بکٹی تو عمران خان وائدہ نہیں۔ وہ نا جیل ہے، بس ماشاءاللہ بلاول بھٹو اگر استاد۔ بلے لیاری ہے، استاد ما اتکگیں سیوریج ہیں، روڈ خراب ہیں، بازیں معاملات ہستاں۔ ایشاں شر نہ کناں گڑا تو پدا پیپلز پارٹی ءَ ووٹ دے گڑا؟ نہ، نہ، کدی نہ، نہ، شنا بھائی، بڑا ظلم کتا گڑا مارا، اے میں رشکے سرا روگے، گڑاس، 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 اے وہ غلط ہے، میں اما لوگ، چک لوگ، معصومی چک نک روگے، آئے نا بلا گین گورا گور مسئلہ ہی بنی۔ اور شر نہیں نا، مسئلہ مسائل ختم کنے تا گڑا ما شمارا مننے، اس میں وزیر اعظم ہے۔ نہ کنے تا ما کسی وڑا ووٹ نہ دے، برو ہے بابا، من نہ دے کسی وڑا۔ گڑا بلاول ووٹ دے نہ دے؟ ما بلاول دیں، ما بلاول۔ بلاول چی گوشی؟ من ترا ووٹا بھی دیں، وڑا میں لیاری واسطہ چی چی بکتے خیال؟ بلاول بھٹو بھائی صاحب، آپ تو ہیں اچھے آدمی، اگر آپ کو ہم ووٹ دیں گے تو اب لیاری کو بناؤ، اس کا روڈوں کو بناؤ، اس کا پانی کا مسئلہ ہے، گیس کا، ان کو سیٹنگ کرو۔ چلو تم نے کہا میں بھول گیا تھا، میں پیسے کھا گیا تھا، چلو گورنمنٹ نے معاف کیا تم کو۔ پھر اب آؤ گے، اب انشاءاللہ سب کو ٹھیک ٹھاک بناؤ، نہیں کرو گے پھر ہم لوگ وہی کھڈے میں جا رہے، رشکے کے ساتھ گڑاس، گڑاس، گڑاس۔ بیکار ہے بھائی بلاول بھٹو، پھر آپ کو ووٹ دینا بیکار ہے۔ کرو گے کام، ہم آپ کو ووٹ دیں گے۔ ہم اگر پیپلز پارٹی نہ کٹی وڑا تو چی کنے؟ نہ کٹی، ما ہوتی اچھی پارٹی ہے، چاہ رہی جو میں ملک کے واسطے کر۔ ہستی دیکھی پارٹی کیا ہاں، دیکھی کیا؟ قبول party. Party, party, Peoples party سے علاوہ دیکھی پارٹی، مردم نا پارٹی۔ مردم، مردم، ہستی خالد، او جماعت اسلامی، کتابی، یہ بھی شرعی پارٹیاں، جماعت اسلامیہ بھی دیں۔ پی ٹی I ءَ بدیں، اشانا بکٹائیں، اشانا قسم بدیں کہ بھائی تم قسم کھاؤ، تم ہمارے روڈ موڈ کو صحیح کرو، ملک کو صحیح کرو گے تو ہمارے لوگ بھائی بچے ہمارے پڑھے لکھے ہوں گے، تعلیم یافتہ ہوں گے، ہم آپ کو ووٹ دیں گے۔ نہیں کرو گے، جاؤ بابا، آپ کا راستہ الگ، ہمارے راستے الگ، ہم خود اپنے وزیر اعظم کو بلے لہتے ماسی نشتگا، ما ماسی جست کتا، آیاں گو مارا ہچ مداں۔ ہچ بلے مداں۔ ووٹ ما پدا تیرا دے تو اے ہبرا۔ انا، انا، غلط ہے، انا، انا، غلط ہے، غلط ہے بھائی، مارا چکانا نا تعلیم لوٹے، مئے روڈ موڈ بنینگ لوٹے، مارا آپ ہے، یہ ہے، بجلی گیس لوٹی، بابا، بجلی ہے بغیر تو ملک کر لی یار، تو طریقہ ہی نہیں ہے۔ آرڈینری آؤ نا، اب تو درزی بھی گدا گزی ایسی یار، منا لائٹ بجلی لوٹی، گڑا یا بجلی لائٹ کے کاری تھا۔ ہمیں تو سجے مسئلہ ہی نہ ادا کوئی انچی ادا بس مس الگے نہ لیاری ٹرانسپورٹ الگے گورنمنٹ طرفا چہ ملتا شمارا؟ نہ، نہ، ابھی تک نہ ملتا ہمارا۔ اسی کلی میت گاڑی داتگی۔ ہاں، میت مردم میری آئی برے۔ ٹرانسپورٹ اچ نہ داتگی۔ نہ، نہ، نہ۔ ہرچے کار نہ کہاں آیا تو چے کنے؟ چمپل جنے گلے نہیں، کوئی بھی وزیر اعظم بھی، جی میں لیاری، جی میں کراچی، دا، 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 دم۔ اچھا، تو آئی بارے کا مارنگ تو زانے نہ زانے؟ ہاں، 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 مارنگ اما آئی، باز شری نیکی کار کو دا غریبا گشتا۔ کہ میں پنچ قوم پنچینانی واسطہ ما کار کن کو، پوکانی چکان اتکا میں مارنگ ہما جتا یا کتا یہ کتا۔ اچھا، ہمیں میں طبیعت کچھ کتا، میں بلوچ قوم میں یہ ساتھ دیں انشاءاللہ۔ تو مارنگ اچھی گوشے، مارنگ بھی یہ مارنگ ہما انشاءاللہ تو میں ساتھ ہی ضرور بھی الیکشن کٹے اور میں تو اٹھا ترا رہی انشاءاللہ۔ یہ مارنگ ہما۔ چلو انچو شما دیت ماشاءاللہ اے لیاری جو مشہور ہے مردم، عابد شاکا ما مالوگی پٹگا بیتگیں، مارا ہمشی دست کپتا اور عابد شاکا بھی ہبر ہمیشہ کہ ہما مئے واسطہ شر بیتی، ہما مئے واسطہ کار کنتے، مئے ووٹ ہمایانی گے۔ بہرے دیما، دیما مردم چارا چیزے۔ عابد بھائی، منت وار تھی۔ منی رے جھٹپٹ مارکیٹ آ، جھٹپٹ مارکیٹ آ، مارکیٹ آ، اودے مردماں رشے مارکیٹ آ، اودے مردماں چیزے زانگ کی کوشش کریں۔ ہرچی ہبر کنتے، ما مئے گنا سوٹاں گرے، چارے چے گوشنتے۔ بیائے منی گونا۔ کاکا دی نشتے، کاکا، اے الیکشن آئی گیا، خبر ہے شمارا 8 تاریخ الیکشن آ۔ شمے ووٹ کئی گا؟ بھائی، ووٹ کئی گا؟ تو کیا ووٹ ہے؟ مارا کس کارا نہ بارتے، ما بے روزگار درو نشتگے۔ خالی ووٹ بھی دیے۔ کیا ووٹ داتا تو پہلا؟ پہلا تو کیا ووٹ داتا؟ ہمشیا دات گئے۔ کیا؟ Peoples party. Peoples party داتا؟ ترا وڑا اچ نہ داتا پیپلز پارٹی؟ کیا ہے؟ ارے کہ وتی ڈبے پر کو۔ شما پیپلز پارٹی پدا ووٹ دیتے؟ ہاں نہ دے، کیا دے؟ دگہ پارٹی بھی ہستا؟ جی، دگہ نہ دے۔ بس ہوا تھا۔ او شما کارا بھی نہ کا۔ دلی کارا بھی نہ کا منا دے، کس نہ کا، انی محنت کنا، رندا پجا بھی نہیں آ رہا۔ دگہ بازیں پارٹی اوشتاتا۔ بازیں پارٹی بھی پجا نہیں آ رہا۔ گڑا پیپلز پارٹی وتی پجا نہیں آ رہی۔ کس پجا نہیں آ رہی، ماو دوچے۔ اوٹا ہمائی ءَ دیں، ہمائی ءَ من قائلہ۔ ادا درفتاں ہر یکے وتی کسگے لگتا۔ تو کیا گڑا، تو کیا سمجھے کہ کیا من بدیاں کہ آ بیتے امن قائم؟ ما دیں اوٹا جماعت اسلامی بھی یا پی ٹی I بھی مئی طرف پر۔ اچھا، 2018 پی ٹی I بیتا نا ادا؟ گڑا آئی چیزیں کتا تھی واسطہ؟ کتی آئی بازی چیزیں کتا، بلے ظاہری انسان نہ ہے نا، ہما کنتے آئی ظاہری نہ ہے۔ اچھا، انی اے وارو جو جماعت اسلامی دیے؟ انشاءاللہ جماعت اسلامی یا پی ٹی I. اچھا، جماعت اسلامی چے تو چے امید کنے کہ آ چے کنتے؟ خالی تو، خالی امن لوٹے دگہ تو اچ نہ لوٹے؟ امن لوٹے، منشیات، منشیات مئی نوجوان درو تباہ یا بزگاں، مئی بلوچان لوگا راشن مان نے۔ اچھا، درو دگہ تئی اللہ، پیسرا تو کیا داتا ووٹ؟ ما داتا کتاب۔ کتاب ملا کے جماعت اسلام کئی فضل رحمان کے؟ ہاں۔ دگہ پتہ دگہ انی تو کیا دے؟ انی بچار سوچے ما سمجھے دے۔ بڑا تے کتاب آتی اس چیزیں کار کو تو ہے نا؟ ہچ۔ السلام علیکم واجہ۔ واجہ چونے تو؟ وعلیکم السلام۔ ہاں، اے الیکشن تو چے سوچ داشتا کہ کیا ووٹ بھی دیا؟ یار، منی خیال ہے اے پیم جو سسٹم الگ ہے، حرکت دلگران ہے فی الحال۔ بلے اکثریت و بیشتر ادا ملنی لیاریا۔ خالی جھنڈے ہاں۔ نا، جھنڈا چے علاوہ ما بیتگاں آئیگا مردمانی کرا شتگاں، جنینانی کرا۔ آ گوشی ما ہرچ وڑا خالی ما تیرا دے۔ تو اے چیزا چے ایگری؟ منا یقین نہ کا تیرا بدے یار۔ گڑا کیا دے انتی؟ آ گوشی ما دگراں بھی نہ دے، جماعت اسلامی دگہ پارٹی استاں۔ بس ہرچی ہے نصیب انو، ہرچی گورنمنٹ کاری، ہمائی وت کاری موجود کنتے دا۔ اچھا، آوا کارن تے بلے ہر چیز نصیب سرا بھی دیکھ نبی نا، انشاءاللہ اللہ تعالی عقل شعور دا۔ نہ دین تے منی اندازہ مطابق اے حساب جو الگ ہے۔ تو وتی کا وہ تو بائیکاٹ کرے نہیں؟ ما وہ نہ دیا کسیا ووٹ۔ وجہ چی ہے؟ مجھے نوکری ملتا، میں چوک انگا ذلیل کو آ رہا۔ اچھی نے۔ یہ ہما جو گوشگا شما پیپلز پارٹی ہی ووٹ دیا، چی واسطہ؟ انگا تک بے روزگار ہے، تر رگا ہے۔ یہ عمر ہے تو کا، میں ریش اسپید ہوتا۔ کار چنے ان کار کجے۔ کیا ووٹ دے؟ ما چی بگوشی یار، نا، چی؟ مطلب تو ووٹ کیا دے؟ ما وتی حق دیں، وتی حساب سے دیں، انشاءاللہ۔ ادھر کئی ہے، ادھر تو پہلا کیا ووٹ داتا؟ عمران خان۔ عمران خان داتا۔ اچھا، عمران خان انی نہیں۔ انی نہیں، تو گڑا پیپلز پارٹی ہے۔ پیپلز پارٹی اشی سے پیسر تو داتا؟ پیپلز پارٹی پیسر داتا۔ ہاں، تو لیاری گڑا تئی مسئلہ ہستا یا درو حل بیتگا؟ نا، مسئلہ ہے۔ مسئلہ ہستا۔ تو پدا پیپلز پارٹی دی ہے؟ جی۔ تئی مسئلہ حل کنتے ترا امید ہے؟ بس اللہ سرا امید ہے نا، مردمانی سرا سے۔ تو ہمائی ووٹ دے، یہ چھ امید بکا نا۔ ووٹ تو بالکل صحیح ہے، تئی خبر۔ جی، تو چے؟ جماعت اسلامی صحیح ہے۔ آ تئی مرضی ہے۔ آئیے من، آ منی چے نہیں، من کل تر جست ہے تو ووٹ دے، تو کیا دے، تو چیا دے؟ وتی حساب چی دے، بسم اللہ۔ شر تو یاد دلیں تا منی ضمیر چش، چی گوشاں ما بلوچی توکا؟ ہاں۔ جنجوڑینتا۔ جنجوڑینتا، یہ اردو لفظ ہے۔ جی، جی۔ سرینتا۔ سرینتا۔ چلے، منتوار رہے دیما، رہے دیما چارے، دیمی مردم چارا۔ گدے دکانے، آئیے جست کنے، سنگت تئی ووٹ ہستے نا؟ ووٹ یا انشاءاللہ۔ کیا دئیے تو؟ ووٹا کسی ابھی نہ دیا۔ وجہ؟ وجہ اے ملک ءِ حالات ءَ تو گندگ ءَ، ادا ہچ چیزے کوئی سیٹ اپ ہی نہیں، نہ نوکری یا نہ چیزے یا ووٹا دا چے کنے۔ پہلا کیا الٹا ووٹ پہلا داتا، عمران خان ءَ داتا، یا بھی ہچ کت نہ کو۔ کیا نہ انی نہ دے ووٹ۔ انا۔ صرف ہمیں وجہ نہ دے کہ آیا تئی واسطہ کار نہ کو۔ کوئی کار ہی نہ کتا۔ انا سجے اتنا شتا نہیں، ہمیں تے یکی ٹی ایل پی بچتا نہیں، چارے حال یاری ہے اس کا چے کا۔ ٹی ایل پی نشان کرین ہے۔ کرین چے کنتے تھے، کرین کار چی ہے؟ امید ہوا باز ہے، آئی چے، آؤ، امید باز ہے، یعنی کچھ چارے آوی چے کا۔ چلے وشے، چلے، اوکے۔ گلو چاروکاں، انچو کہ شما دیت، اے لیاری مردمانی استے الیکشن بارہ تاثرات آں کہ آ اے الیکشن آ چے چے سوچگاں، اور بعضے مردمے استے آیاں گو کہ اکثریت بلکہ ہمیشہ کہ گوشتے کہ ما پدا پیپلز پارٹی آ یعنی کہ تیرا دینا، تیرا اے واسطہ دینا، من سوال جست کتا کہ شما یعنی کہ تیرا چیا ووٹ دئیگ لوٹے کہ جب شمے حالت تبدیل نہ بیتگاں، شمے یعنی کہ شمے واسطہ کار نہ کتگے، شما پدا پیپلز پارٹی یعنی کہ شما ووٹ چیا دئیگ لوٹے؟ گڑا تو آیاں ہمے گو کہ مئے استے محبت کے لیے ما بھٹو اے، بھٹو ءَ چہ رند محترمہ اے، ما صرف ہمائی وجہ ہے جو مارا خبر ہے کہ آئی نشان تیر اے، ما ہمائی ءَ ووٹ دینا۔ کار کئے کنتے، کئے نہ کنتے، آیاں آ گوشگا کہ مئے گونا کوئی سروکار نہیں۔ اور من وتی گلے چاروکا بھی ما ہمے چیزا کلیئر کنا کہ اے ما سروے اتکگا، ہمے واسطہ صرف اتکگا کہ لیاری جو مہلوک ہے، جو پیپلز پارٹی ءِ گڑھ ہے، آ چی سوچگا، چی کیا ووٹ دئیگ لوٹاں۔ نی گڑا ما وتی ولاگ ہمدا اینڈ کنے، ولاگ شمارا چون لگتا؟ اور ولاگ توکا ما بار بار یہ چیزیں کلیئر کرے گا کہ وہ کجا پارٹی نیمگا چی رہت کہ ما بس یک سروے اتکگے کہ آ سروے توکا استے اے شمارا پیشدارگ لوٹے کہ لیاری والا استے چے سوچگا، آیانی ووٹ کئی گینا۔ تو ملنے دیگه ایک آخری جو الیکشن سروے بچتا، آ استے ملیرے گے۔ تو ملیرے مہلوک کے کرا بھی ما رہے ضرور۔ آیانی بھی خبراں شمے دیما کارے۔ منا اجازت بدیتے، بچی لیاری چے ملنے دیگه ایک ولاگ یا۔ اللہ حافظ۔